السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ما شمارا سرپدی دیاں یک نعتیں البمی سرا۔ گلیں چاروکاں، نعت خوان ءِ نام عبید دیدگ، البم نمبر 1۔ گلیں چاروکاں، نعتانی لڑ چو اے وڑا ہاں۔ گلیں چاروکاں، ویڈیو ءَ پیسر روگ ءَ ما شمارا ہمے یکے ریکویسٹ کناں کہ یک لائکی کنگ ءَ بے حال مہ بی، پرچا کہ یک لائکی کنگ ءَ شمئے ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ گلیں چاروکاں، بیا رویں وتی ویڈیو ءِ نیمگ ءَ۔ گلیں چاروکاں، پہلا نعت چو اے وڑا ہیں کہ دپا تئی نامیں، شاعریں تاج یار، طرز حسین مولا بخش۔ دومی نعت چو اے وڑا ہیں کہ رحمتاں رحمان ءَ گندئے، شاعریں محمد حسن بلیدہی، طرز عبید دیدگ۔ سیمی نعتیں نوں توبہ ہیں بسیں، شاعریں درویش زہیر، طرز عبید دیدگ۔ چارمی نعتیں وہدے کہ تئی ناما گراں، شاعر ضامن، طرز سمیر رحیم۔ پنچمی نعتیں زمانگ کٹتگ دنیا تباہیں، شاعر اعجاز مومن، طرز عبید دیدگ۔ پلیں چاروکاں، ریکارڈنگ کلانچی اسٹوڈیو پسنی۔ گلیں چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو۔ امید کناں شمارا مئے ویڈیو دوست بو۔ اگاں دوست بو، چینل ءَ سبسکرائب بکنیں، ویڈیو ءَ لائک بکنیں، شیئر بکنیں اور ملیں دگہ یک نیکسٹ ویڈیوی تہا۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شمئے سرا ساہیل و ساچان باتاں۔